بسم الله الرحمن الرحيم. السلام عليكم خاوتي. بعد ما جاءتنا طلبات كثيرة بخصوص شرح الموقع على الهاتف الذكي أو سمارت فون، جبنا لكم اليوم هذا الفيديو رقم 6 اللي نقوم فيها بشرح الموقع على الهاتف خطوة بخطوة. نبدأ على بركة الله. كما سبقنا وقلنا لكم أن الموقع أو لا بلاتفورم est optimisé pour PC et smartphone en même temps، وهذا يعني نقدروا نتصفحوا الموقع على الكمبيوتر أو على الهاتف النقال بنفس السهولة. ضف إلى ذلك أننا بصدد تطوير تطبيق بنظام الأندرويد وبنظام الاي او اس إن شاء الله، حتى تكون في سهولة أكثر في التعامل مع الموقع. بعد تصغير حجم الشاشة نلاحظ يعني هكذا رانا على الموقع بالكمبيوتر، يعني بصفة مكبرة. نقوم بالتصغير شيئا فشيئا شيئا فشيئا، نقوم بالتصغير حتى نحصل على الموقع بشكله على الهاتف النقال الذكي أو السمارت فون. نتحصلوا يعني أي واحد منا عنده سمارت فون راح يشوف الموقع على هذا الشكل. لي كاتيجوري يعني تحت اللوغو. لوكاليزاسيون يعني هنايا نلقاو كامل الولايات. إذا حبينا نشريو ان ارتيكل أو يعني نحطو ان ارتيكل، نختاروا الولاية اللي رانا فيها باش نحوسوا على هذاك الارتيكل مباشرة إذا ما كناش حابين نديبلاسيو باغ اكزومبل بعيد. هذه لا لوكاليزاسيون. لي كاتيجوري رانا نلقاو لي كاتيجوري تحت بعضهم كيما راكم تشوفوا هنايا نلقاو اوسي لي زانونس ستار او لي زانونس اللي كاينين في الموقع، يعني سبونسوريزي. pour le moment ils sont gratuits mais prochainement او المدى البعيد يعني ماشي قريبا ممكن نديرو عليهم طاريفيكاسيون سيمبوليك. هادو لي زانونس en vedette، لي زانونس populaires، les dernières annonces. نقدروا ناجوتيو une annonce او نديبوزيو une annonce من هاد لو بوطون ديريكتومون. يعني الموقع كما راكم تشوفوا على الهاتف النقال ما يختلفش كثير على البي سي او على جهاز الكمبيوتر، يعني نفس الترتيب نفس لا ستركتور. فقط ممكن يكون كاين اختلاف عند وضع اعلان اللي راح نشرحوها الطريقه بالنسبه للبارتيكولي او البروفيسيونيل اللي بعض يعني يواجه صعوبه. نشرحوها فقط حاجه سهله ماهيش صعيبه. dès que vous familiarisez avec le site يولي comme un jeu d'enfant، يعني ماهيش حاجه كبيره. فوالا هادو فيما يخص لي زانونس سبونسوريزي او لي زانونس بايون او يعني pour les professionnels surtout. فوالا هذه بصفه عامه. بون نعاودو نجيو هنايا نديطايو شويه. دونك هذه لا بار دو منيو نلقاو فيها ديبوزي ان انونس، نلقاو فيها ريشيرش، نلقاو فيها اكوي. هنايا نلقاو لو كونت تاعنا او نكليكيو باش ندخلوا للحساب تاعنا. نقدروا هنا نغيروا اللغه. pour le moment il y a deux langues, anglais et français par défaut et anglais en secondaire. يعني اللغة العربية راح نضيفوها إن شاء الله في القريب العاجل بإذن الله، باسكو كاين أوسي ناس بزاف طلبوا عنا. انسكريبسيون سو كونيكتي، دونك إلا حبينا نسجلو تسجيل بسيط ومفهوم يعني بنفس الطريقة. هذا هو التسجيل. حسينا لو ماكسيموم نقصو لي كاز باش ما يكونش صامت او يعني لو كليون او الزائر ما يلقاش صعوبة في التسجيل. يعني نو برينون لو نو بارتيكولي ولا انتربريز بروفيسيونيل، لادريس تاعو، الولاية،
le téléphone, adresse email, confirmation d'adresse email, et le nom d'utilisateur, le mot de passe, confirmation du mot de passe. Oui, j'accepte les conditions et soumettre. C'est tout. كنت أنا كريت يعني حساب باش نفقط للشرح ندخلوا لهذا الحساب. فوالا حنا رانا في الحساب تاعنا، دخلنا للحساب. هذا هو الحساب. عندنا le panier d'annonce, les nouveaux messages, détail du compte, est-ce que فيه solde ولا ما فيهش، les enchères تاعنا ولا تاع صاحب الحساب، les annonces كامل اللي راهم في الحساب، les enchères هادوما les enchères وهادوما les annonces، et les articles ou les annonces récemment vendus. وهنايا يعني le store front صاحب الحساب. panneau de contrôle du store front et le store front. على اليسار عندنا كيما يعني كيما في الموقع على الكمبيوتر la barre de menu, accueil, déposer une annonce, recherche, le store, tarification, aide, contactez-nous et notre sujet ou à propos de nous. Voilà. هذه في la barre de menu يعني نلقاو كامل لي بوطون أو الأزرار للتحكم في الحساب. إذا حبينا نوضعو une annonce حاجة سهلة، déposer une annonce. يخرج لنا هذا le message. Aucun article dans le panier d'achat. Commencez une nouvelle annonce en accédant à votre panier d'annonce. parce que حنايا في les annonces السيت تاعنا أو الموقع تاعنا يختلف عن مواقع أخرى، أنه في عندما نحب نحطو une annonce عندنا deux types d'annonces، soit enchère soit annonce. donc on est obligé باش نروحو للبانيي كيما قالنا هذا الميساج. هذا هو البانيي، نكليكيو هنايا باش نحطو une enchère ولا une annonce. donc عندنا deux choix entre une enchère ou une annonce, ou bien on peut ajouter au compte un solde يعني ou la prolongation de l'abonnement. c'est pour ça اللي لازم نكسيديو للباني عن طريق هذا الزر او هذا البوطون يعني هذا الكولابس. donc aucun article dans le panier d'achat. commencez une nouvelle annonce en accédant à votre panier d'annonce. نروحو نحوسو راه le panier d'annonce. هذا هو le panier d'annonce. نكليكيو نجو هنايا nouvelle annonce. voilà ونبداو نحطو l'annonce ديالنا. مثلا on va faire juste un test téléphone smartphone مثلا وليكن سامسونج مثلا او اي فقط للشرح مثلا اوبو مثلا. نضع العنوان تيست، نضع la description تيست، مكان نديرو ثمن، مكان نرفعو صور، مكان نديرو les options. juste un test pour voir comment ça passe. bon حبيت نشرح يعني نستغل الفرصة ونشرح هادوما لي زوبسيون هنايا. فيما يخص حنا بيسك لو كونت تاعنا سي ان كونت بروفيسيونيل يعني كيما شفتو عندنا لو ستور فرون. Le store front c'est pour les comptes professionnels ou les comptes entreprises يعني البارتيكولي ما عندوش هذا الستور فرون. وبالتالي هاد لانونس تاعنا راح تدرج ضمن كاتيجوري في ستور فرون اسمها لانفونتير. باسكو في الكونت تاعنا اكتويل الحساب هذا اللي دخلنا به فيه اونيكمون لا كاتيجوري انفونتير. دونك اوتوماتيكمون لانونس اللي رانا نحطوها اي assigné aux catégories inventaire. D'accord? Voilà, c'est pour la catégorie du store front. نقدروا نحطوا la mise en évidence. titre en gras 0 dinar, placement privilégié 0 dinar,
annonce prestige 0 dinar, annonce prestige niveau 2 0 dinar, annonce prestige niveau 3 0 dinar, annonce prestige niveau 4 0 dinar. دونك حنا هادو لي زوبسيون كيما حنا يعني كي نسيليكسيونيوهم راحين يضيفوا لنا اضافه او يزيدوا لنا يعني راحين يزيدوا لنا في لانونس تاعنا كيل سوا بلو فيزيبل ولا بلو كومون دير، راح تكون واضحه اكثر في الموقع عندما تكون في الموديل او عندما تكون اون تيتر غرا ولا تكون بلاسمون بريفيليجي ولا انونس بريستيج ولا انونس بريستيج نيفو 2 نيفو 3 اي نيفو 4. راح نشوفهم بار لا سويت هادو لي زوبسيون، يا با بروبليم. نكملوا حنايا le dépôt de l'annonce. On suit. Voilà. Votre demande a été passée avec succès. Merci. Donc حنايا دوكا la demande donc l'annonce تاعنا est passée avec succès. نستناو برك la validation من عند الويب ماستر تاع الموقع او le modérateur du web site. Voilà. هذه الحالة الأولى. نعاود نولو للحالة رقم 2. الحالة الثانية كي يكون عندنا حساب جديد، يعني نبداو ديبوزي ان انونس، نفرضوا هذا حساب جديد، يجينا toujours le message aucun article dans le panier d'achat, commencez une nouvelle annonce en accédant à votre panier d'annonce. كليكيو هنايا نخيروا nouvelle annonce. نفس الطريقة تليفون سمارت فون، وليكن مثلا كوندور مثلا، juste un test هادو لي شون اوبليغاتوار دونك لازم نعمروهم، الولاية اي تو دونك لي زوبسيون اللي حكينا عليهم هضرنا عليهم. poursuivre يخرج لنا هذا الميساج abonnement requis, vous n'avez pas l'abonnement nécessaire pour déposer cette annonce, veuillez d'abord ajouter un abonnement. كيما على بالكم هذا حساب بروفيسيونيل حساب جديد، دونك باش نبداو نحطو لي زانونس لازم لا بروميير فوا ناجوتيو ان ابونمون. دونك ان ابونمون اي اوبليغاتوار، ابونمون روكي باش يكون عندنا لاكسي ولا لا مان باش نقدروا نحطو نديبوزيو لي زانونس. دونك انونس تاعنا هايديك هنايا انونس تيست، دونك موديفي ايفاسي بريفيزياليزي. دونك عندنا كامل لي زوبسيون. كي نديرو فاليدي ما تفاليداش، لازم ناجوتيو ان ابونمون. دونك il faut ajouter un abonnement d'abord. نكليكيو هنا ajouter un abonnement puisque c'est gratuit. دونك نشوازيو هنا لا بيريود دو لابونمون 1 mois 3 mois 6 mois et une année. حنا نخيرو لي ماكسيموم une année par exemple puisque c'est gratuit, c'est 0 dinar. Suivant. Voilà, le message d'erreur راح. Donc valider. Bon, voilà mon compte. Donc là, votre commande a été passée avec succès. Merci. C'est le même message. L'oulani qui connaît un compte particulier. Moi, je me dis le message ajouter un abonnement. Donc automatiquement, l'annonce tana et la commande tana a été passée avec succès. Voilà, je mon compte. نحبوا هذيك لا نمبريميو لا فاكتور. Donc afficher la facture, هذه هي la facture. Donc la facture c'est 0 dinar, donc il n'y a pas de frais pour ajouter une annonce, c'est totalement gratuit. Voilà, donc نرجع mon compte. هذه فيما يخص يعني وضع إعلان أو le dépôt d'une annonce. Donc il faut toujours accéder au panier. Le panier نقدروا نجيريو les annonces, ناجوتيو une nouvelle annonce ولا une nouvelle enchère ولا ناجوتيو un solde au compte. Donc هذا le solde ناجوتيو le compte باش نستعملوه plus tard par exemple في الكلاسمون تاع les annonces أو أي شيء آخر. Donc نعاودو نرجعو هنايا رانا نلقاو في mon compte عندنا mes annonces actives, mes annonces expirées, mes messages, mes favoris, mes alertes, gestion de commentaires, mes enchères en cours, liste d'utilisateurs invités, utilisateurs sur liste noire, mon compte toujours, partage, mon store franc et panneau de contrôle store franc et se déconnecter.
ما تنساوش في ستور فرون il faut toujours activer le store parce que إذا ما activinاش le store il ne sera pas visible. Donc نجيو هنايا gérer mon store et le store est activé. Donc هو par défaut يكون désactivé, donc لازم نactivéوه ونسوفغارديو. هذا ما كان شرح ستور فرون او الشرح يعني خصائص ستور فرون كنا درناها في فيديوهات سابقة. ننصحكم باش تشوفوا الفيديوهات السابقة اللي يحب بلوس دو ديتاي على ستور فرون. فوالا لنفرض انه تمت لا فاليداسيون تاع لانونس اللي حطيناها وخلاص راهي اونلاين. دونك ندخلو مون كونت mes annonces actives. Mes annonces actives. Donc on a deux annonces. نروحو مثلا gérer cette annonce. نلقاو هادوما لي بوطون 1 2 3 4 5 et 6. Donc هذا c'est pour le partage. هذا c'est pour le surclassement de l'annonce. Les options اللي كنا تحدثنا عليهم. مثلا نكليكيو عليه نلقاو mise en évidence, placement privilégié et annonce prestige niveau 4. Donc حنا à chaque fois نقدروا نسيليكسيونيو une option من هذه وكل option عندها l'effet تاعها في الموقع. يعني كل option l'annonce soit تكون en titre gras ce qu'on appelle mise en évidence ou la placement privilégié ou la annonce prestige niveau 4. Donc هادو لي زوبسيون خرجونا 3 برك باسكو ديجا راه كاينين 3 اوتر اوبسيون راهم ديجا سيليكسيوني. نعاودو نرجعو انولي اي افاسي ندخلو في ميز انونس اكتيف نعاودو نرجعو لانونس هاديه. دونك سير كلاسي فوالا نلقاو كامل لي زانونس او بلوتو لي زوبسيون اللي نقدروا نديروهم على لانونس هاديه. ميز اون ايفيدونس placement privilégié, annonce prestige niveau 2, niveau 3 et niveau 4. ودوك نشوفوا كل option واش تعني في الموقع. فوالا هذا فيما يخص le bouton surclassé. Le surclassement de l'annonce. Annuler et effacer. نعاودو نرجعو toujours mes annonces actives. Gérer cette annonce. Donc هذا فيما يخص les options فيما يخص surclasser mon annonce. هذا c'est pour le partage, c'est pour partager l'annonce sur les réseaux sociaux. Donc c'est pour partager aussi avec un ami. Donc هنايا c'est pour modifier ou éditer l'annonce, c'est pour supprimer, effacer l'annonce et ce bouton là c'est pour copier l'annonce pour créer une autre annonce par exemple. Voilà, هادوما وكاينين d'autres boutons يخرجوا لنا lorsque l'annonce تاعنا est expirée par exemple, donc pour renouvellement ou la renouvellement ou là pour faire déplacer en première position كيما نشوفوه هنايا هذا c'est le bouton de bump يعني pour booster ou la booster l'annonce pour mettre en première position une fois par jour avec les annonces tous les annonces يعني تطلع هي الأولى في les annonces تاع لا كاتيجوري هذيك. يعني في تي في ليد باغ اكزومبل رانا في لا كاتيجوري الكتروميناجي. دونك كي نكليكيو هنايا لانونس تاعنا اوتوماتيكمون شاك جور راهي تطلع اون بروميير بوزيسيون اون فوا في 24 اور. فوالا دونك هذه بصفه عامه كومون جيري لانونس. نعاودو نقولو اكوي دونك مون كونت mes annonces actives. Donc بزاف ناس تتخلط لهم كي يكليكي على ديبوزي اون انونس دونك يجي هذا الميساج ما يعرفش واش يدير. تو سامبلومون يجي هنايا باني دانونس نوفيل اونشير ولا نوفيل انونس. سي هذا مكان كاين دوز اوبسيون وكاين اجوتي او كونت. هذه تعني اننا ناجوتي او كونت ديال سولد نخيرو السولد اللي رانا حابين ناجوتيوه للكونت تاعنا ولا للسولد تاعنا نكريديتيوه باي مونطون نحبو ونفاليديو. دونك هاد لو سولد
بلو طار نستعملوه في لي زوبسيون سور كلاسمون. افاسي بور المومون. عندنا حتى يعني هذا مكان. دونك نكليكيو باني دانونس pour ajouter une nouvelle annonce ولا pour ajouter nouvelle enchère. سي تو. دونك هذا واش كاين. دونك بزاف ناس اللي سقساوني على هاد لوبسيون راني شرحتها لهم. كي كليكي ديبوزي اون انونس هاو يلقى هاد لو ميساج يحصل ما يعرفش واش يدير. تو سامبلومون يقرا الميساج بيان. aucun article dans le panier d'achat. Commencez une nouvelle annonce en accédant à votre panier d'annonce. هذا هو le panier d'annonce. يكليكي nouvelle annonce ويحط l'annonce ديالو comme d'habitude. Simple et facile. Voilà. Donc annuler. نعاودو نوليو لو مود على الكمبيوتر او بلان ايكرون. دونك نكبروا هذه لا فيناتر. هنا رانا عاودنا ولينا الموقع تاعنا على شاشة الكمبيوتر. دونك لي زانونس اون فيدات لي زوبسيون هذوك اللي كنا شفناهم. دونك لانونس اون فيدات تخرج لنا لانونس ديالنا في هاد لو موديل. تخرج معاه هادوما لي زانونس هنايا. دونك هذيك لوبسيون نيميرو 1 انونس اون فيدات باش تخرج هنايا. داكور. لانونس تاعنا تخرج هنايا. هذه سي لانونس اون فيدات. ميز اون ايفيدونس تيتر غرا كيما راكم تشوفوا. باغ اكزومبل ندو ان اكزومبل. هذه لانونس ماهيش ميز اون ايفيدونس باسكو لو تيتر راهو le titre en gras bien sûr, mais la description ماهيش en gras et le montant ou le prix n'est pas en gras. Donc هذه هي la différence. Donc la différence بين هاد l'annonce et هاد l'annonce c'est que هذه le titre en gras mais la description n'est pas en gras, n'est pas en gras. Le prix est ordinaire ماشي en gras. Tandis que هاد l'annonce ولا هاد l'annonce ولا هاد l'annonce la description en gras. Donc c'est une option, c'est l'option mise en évidence. Donc l'annonce تكون attirante كتر يعني. c'est pour ça اللي نديروها en titre gras ولا oui ou la non. Donc هذه بالنسبة l'option numéro 2. Donc هذه l'option mise en vedette باش يخرجوا هنايا les annonces et titre gras ou la mise en évidence. Donc le titre ou la description plus le prix يخرجوا en gras. Donc aussi هنايا في الموديل هذايا. دونك لانونس اون فيدات تخرج في هذا لو موديل مع لي زانونس هذوما ونقدروا نشوفوا كامل لي زانونس دونك اللي راهم اون فيدات. طوندي كو هنايا تخرج اوسي مي باغ سيستيم دو روتاسيون. دونك سيستيم دو روتاسيون تقدر لانونس تاعنا ما تكونش مي ا شاك فوا ناكتياليزيو لا باج راح نلقاو لانونس تاعنا بارمي هادو لي زانونس. دونك هذه في لوبسيون نيميرو 1 annonce en vedette. Voilà. L'option numéro 3, l'option numéro 2, on a le titre gras. L'option numéro 3, c'est de mettre l'annonce tana en vedette. Le placement privilégié plutôt, placement privilégié. Le placement privilégié, où je نقصدو به انه l'annonce تاعنا مثلا ما عندناش اوكين انونس اكسسوار تليفون. دونك ندخلو باغ اكزومبل الكتروميناجي. دونك ندخلو الكتروميناجي. في الكتروميناجي لوبسيون بلاسمون بريفيليجي. دونك راح تخرج لنا هنايا لانونس تاعنا كي نسيليكسيونيو l'option هذيك. دونك لانونس تاعنا تخرج la catégorie هنايا en première position ولا la deuxième position la troisième position. إلا كانوا بزاف مسيليكسيونين l'option placement privilégié et bien sûr un système de rotation. Donc tous les 5 secondes تطلع وحدة الفوق. donc à chaque fois تكون كاينة وحدة هي الفوقانية هي الأولانية. et les autres annonces qui ne sont pas placement privilégié راح يجوا في la deuxième position la troisième position. plutôt يجوا هما الاخرانيين
بويسك حنايا في الموقع مازال ما عندناش لي زانونس دونك تاع الكتروميناجي بزاف، ممكن الشرح ما راحش يكون واضح، ولكن الحاجه اللي لازم نفهموها انه كل خاصيه ولا شاك اوبسيون نسيليكسيونيوها راح تعطينا شيء في الموقع او يعني يفيد لانونس تاعنا انها تكون سور كلاسي بيان كوم يفو. فوالا هذا فيما يخص بلاسمون بريفيليجي. نعاودو نولو لواجهة الموقع. دونك حنايا كلاسمون او انونس بريستيج نيفو 2، انونس بريستيج نيفو 2. دونك كي نسيليكسيونيو لوبسيون انونس بريستيج نيفو 2 لانونس تاعنا تخرج لنا مع هادوما لي زانونس كاري هنايا، تخرج لنا مع هادوما لي زانونس. دونك اون بي دي با او بلوتو او بي دو لا باج، دونك تخرجوا هنايا، تخرج مع هادوما لي زانونس. هذا في نيفو 2. نيفو 3، نيفو 3 تخرج لنا مع هادو لي دو زانونس هنايا في لو موديل هذا اغوش، هادو لي دو بوتي زانونس. هذا سي لو نيفو دو نيفو 3، دونك انونس بريستيج نيفو 3. لو نيفو 4 هادية انونس بريستيج نيفو 4. دونك كيما راكم تشوفوا شاك اوبسيون تخلي عند لانونس تاعنا عندها موقع اخر في واجهة الموقع، يعني عندها ان بلاسمون سبيسيفيك في لو سيت. دونك هذه الخصائص او هذه الخصائص يعني خاصة بلي بروفيسيونيل، يعني بارتيكولير ما نعطولوش كامل هذه الخصائص باش يكون توجور افونتاجي على ان بروفيسيونيل. فوالا بيان سور هنا ادروات يقدر يكوموندي يعني البانر تاعو ولا يعني واجهة المحل او الستور فرون، برك يبريبارينا ان بانر دو 300 sur 100 بيكسل باش نحطوه مع هادوما هنايا. لورسكو لو كليون يكليكي عليه راه يلقى كامل لي زانونس تاع لو بروفيسيونيل هذاك في لو ستور فرون ديالو. فوالا دونك هذه كنا شرحناها بصفه ادق بصوره دي فاسون بيان ديتايي في لي فيديو باسي. فوالا دونك هذه بصفه عامه حبيت نزيد هذا الفيديو باش نشرح فيه ان بتي ديتاي لي بتي ديتاي بلوتو تاع السمارت فون ولا الموقع على جهاز الهاتف النقال. بيان سور ان شاء الله راح يكون شاك فوا يكون نحطوا فيديو جديده اللي نشرحوا فيها بعض الخصائص ولا حتى ما نعاودوا الشرح اللي كنا ديجا شرحناه، ما يهمش. نتوما فقط قولوا لنا برك واش الحاجه اللي راكم حاصلين فيها ولا اللي ما عرفتوهاش، وحنا بصدر رحب راح نجاوب على كامل الاسئله ان شاء الله. بارك الله فيكم. ما تنساوش تبارطاجيو لا فيديو، ما تنساوش تبعتوها لصحابكم، ما تنساوش تحطوها في فيسبوك، تحطوها في تويتر، تحطوها بارتو. وان شاء الله الملتقى في فيديوهات لاحقه باذن الله اللي نزيدو نشرحوا فيها بشكل اعمق السيت تاعنا. وبارك الله فيكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.